السلام علیکم۔ واجہاں، مروچی چہ گل سسا واجہ عابد آسکانی کتاب یک گپ ترانے گوں واجہ عبدالحکیم بلوچ ءَ کہ بلوچی زبان ءِ نوک باہندیں وش زیمریں واجہ ءِ گڑا اشی میں انشاءاللہ اگر اللہ اجازت بدنت، گڑا اشی میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما اولی جست چہ واجہ عبدالحکیم، بلوچی زبان ءِ نوک باہندیں وش زیمر، واجہ عبدالحکیم بلوچ ءِ گپ ءُ تران ءَ اولی جست چش کناں۔ واجہ حکیم، چہ درستاں پیسر شما مئی وانوکانی دیم ءَ وتی بنگیجی پجار بکنیت۔ بنگیجی پجار بکنیت۔ پسو داں واجہ، من مرچیگ ءَ 35 سال پیش سبزی منڈی ابراہیم ویلیج کراچی ءَ پیداک بوتگاں۔ منی واجہیں پت ءِ نام محمد قاسم انت۔ منی مات کلاچ ءُ پت باہو کلاتیگ انت۔ منی مات کلاچ ءُ پت باہو کلاتیگ انت۔ من پہ وانگ ءَ اسکول ءَ ہم بوتگاں، بلے چہ کسانی ءَ منی گٹ وش بوتگ۔ منی گٹ وش بوتگ، گیشتر گوں استاد ءَ شعر جنگ ءَ، استاد ءَ شعر جنگ ءَ پرماتگ۔ پمیشکہ منی دل ءِ دلگوش وانگ ءِ نیمگ ءَ کم ءُ شعر جنگ ءِ نیمگ ءَ گیشتر بوتگ۔ ایشی آسر اے در اتک کہ من ونت و نہ کت، من ونت و نہ کت، بلے گٹ ءِ چیک دئیگ ءَ چار مردم من ءَ پجا کاریت۔ چار مردم پجا کاریت ءُ کد وت نبیسگ ءُ وانگ ہم زاناں، کد وت نبیسگ ءُ وانگ ہم زاناں کہ ہمے پہ من یک زنڈیں گنجے۔ جست، بلوچی وش زیمری ءِ نیمگ ءَ الکاپ شما کدی آتکگ ایت؟ پسو داں واجہ حکیم، 1985 حسن اسکوائر کراچی ءَ چہ سندھ بلوچستان فٹبال ءِ نیمگ ءَ، چہ سندھ بلوچستان فٹبال ٹیم ءِ نیمگ ءَ حمید شہید ءِ یات ءَ یک دیوانے بوت۔ اے دیوان ءِ تہا من یک شعرے جت کہ آ دیوان ءَ سک دوست کت۔ دو سے رند ءَ ہمے یکیں دیوان ءَ من ءَ ہمے شعر ءِ جنگ ءَ پرمات۔ من اش پرماتش، شعر ءِ یک جپتے چش ات: مبندات دستاں مدیتش سلام، مبندیت دستاں مدیتش سلام، نئے ما ایشانی پتانی گلام۔ واجہ، اے دیوان ءَ بی ایس او سنگتانی مزنیں بہرے نشتگ ات۔ من ءَ سک باز دلبڈی ءُ شاباشی رست۔ جست، اے دیوان ءَ ابید دگہ چشیں مردمے کہ ہمائی سر ءُ سوج یا دل اڈیاں شما اے راہ چتگ؟ پسو دنت، بلے، گمان کناں ہمے 1985 ءِ سال ات کہ یک ساز زیملی دیوانے بغدادی کراچی ءَ ہم بوتگ ات۔ ایشی ءِ تہا من واجہ مدی خان مدی ءِ اے شعر جت کہ من چاراں بہاراں اے دل بے قرار انت، دگہ پل سبز انت، منی پل گار انت۔ اے دیوان ءَ ہم ما باز بر بوتاں۔ مردماں منی توار و شعر دوئیں ساڑت و شعر کہ حمید شہید ءِ یات ءَ جتگ ات و ہم واجہ مدی خان ءِ مدیگ ات۔ واجہ مدی خان مدیگ ات۔ پد ما کراچی ءِ یکیں جاگہ ءَ نندوک اتیں۔ منی جند ءِ گٹ ءَ ابید مردماں آئی شعر ہم پسند کتگ ات۔ نزیکی ءِ سبب ءَ آئی ءَ اے بارو ءَ من باز سرسوج ہم کتگ ات۔ پمیشکہ مرچی من ہمے گوشان و لکھاں کہ من چہ واجہ مدی ءِ سرسوجاں دل اڈیاں برکت ءَ اے جاگہ رستگاں۔ پمیشکہ من آئی ءَ وتی استاد ہم لکھاں۔ جست: واجہ حکیم، چہ بلوچی ءَ پیسر دگہ زباناں شما شعر جتگ؟ پسو: جی ہو، چہ بلوچی ءَ پیسر من اردو، سندھی دوئینانی تہا شعر جتگ، بلے ہر وہدے کہ منی دل ءَ ہل کتگ، اگاں نہ من یک پیم و ہلکاپیں وڑے بہرے نہ زرتگ۔